Okay, now to chapter 11. Okay. Yes. Chapter 11. Chapter 11 كيبدا بواحد مهمة جدا. يعني الى راه قدامكم هذيك الشابتر 11 the first paragraph last sentence in the first paragraph. Can someone read it? Even can you just read it, or someone the book. 216. Page 216. Yeah, in the book. I have the book in fact. The four rules of leadership represent an alternative. Are you on chapter 11? Yes, sir. Okay. The very first. Yeah. The second paragraph. The paragraph starting with, again, this influence begins with. Yes, sir. Can I read? Yeah, the last. Yes, go ahead and read the last sentence. Your most important modeling will be to show others how a person who has found his or her voice acts inside the other three primary roles of a leader. Pathfinding, aligning, and empowering. Yes, please. Yalla, shnu hi hadi? Shnu yalla, shrah lna hadi? Is that modeling, as I said before, is works before and during the other three roles. That is, you need to be a leader. You need to show, to model the other three levels. You need to show others how they find their vision, how to keep on track, and how to themselves help others to have their voice. In fact, شنو هي model? شنو هي model? هو اللي يعني هو القدوة. يقتديوا بك الناس فاش. إذن معناه أنت راك واعي, خاص تكون واعي بأنك قدوة. قدوة معناه غادي يقتديوا بك الناس. إذن خاص تكون واعي بأنها غادي توجههم باش يقتديوا بك فاش. How you did with the yes. three parts of pathfinding, aligning, and empowering? Yes. Acting with it. In the other three levels of leadership. Yeah. إذن باش كنديروا المودلين؟ باش كنديروا المودلين؟ You are modeling pathfinding. You are modeling empowering. You are modeling aligning. All right? Hadi, and this is GR, this is the logical relationship between the four chapters of modeling and the chapter, this chapter 11. The logical relationship is that the four chapters of modeling, they were trying to see how to build or to build being a model. Now,
in chapter 11, they talk about to model what? Here in this chapter, how to model pathfinding, right? Okay, so and pathfinding, what is pathfinding? What do you mean by pathfinding? Sir, can I answer? Yes, please. It's to create a shared vision that is neither yours not mine. It's our vision to have a common path. Yes, but that's one third of the answer. Is pathfinding is to create shared vision, shared, number two, shared values, number three, shared strategy. All right, that is to say how to manage difference. كتجي لواحد المجتمع ولا واحد المجموعه ديال الناس ولا واحد كتلقى التصورات مختلفه وكتلقى المبادئ مختلفه ولا لي فالور القيم مختلفه وكتلقى المنهج استراتيجي المنهج باش غادي مختلف. بس فايندين هو انه جمع الناس على فيجن وحده وتجمع الناس على فاليو وحده وتجمع الناس على واحد استراتيجي وحده ولكن الى ما كانش كاينه خاصك تخلقها. You create. If it's not there, you create it. How can it be created? Sir, by getting people involved in decision making. No, it is by activating the methodology of the third alternative. اللي هو في chapter 10 واللي هو فيه دوزت المرة السابقة. المرة السابقة دوزتو third alternative. هذاك third alternative هو the crown, هو التاج ديال to be a trendsetter, to be يعني to gain trustworthiness. And number 8. And number 9, to use trustworthiness, deposit. Number 10, كيفاش now you are equipped enough now to utilize the third alternative. The third alternative, ما كيناش نخلوفها بداك العشر، لأن العشر راكم أولا راح ندمناه، ثانيا راكم دوزتوا فيه امتحان، ولكن الطريقة هي third alternative. راه هذاك الشابتر ديال شابتر 10 هو اللي كيعطينا هذاك الكيفيه. اوكي سو اند ذن سو وات از اند ذن ذا ثيرد اولتيرناتيف اللي كيهضر عليها هو هنا ماشي هي ثيرد اولتيرناتيف ديال نمبر 10. ثيرد اولتيرناتيف هنا هو انه يعني how did the sweet spot? The sweet spot were myth and reality. Myth and reality. بعض المرات كتلقى يعني في الناس كيختلفوا كاين اللي تيقول لك مثلا هذا كاين اللي يعني كيمشي لهذا الاكستريم وكاين ديال يس وكاين كيمشي لاكستريم اخر ديال نو. انت كيفاش انها تخرج من لان هذا الاكستريم غادي يكون فيه ضياع ديال بعض النقاط وهذا الاكستريم الاخر غادي يكون ضياع ديال النقاط اخرين. اذا كيفاش انت تلقى دو سويت سبوت دو جولدن ميديوم هذاك الوسط الذهبي هذيك المنطقه الذهبيه اللي كتكون يعني يعني الوسطيه في التفكير.
يعني من بعد هذا يعني هذا تشاتا ديال تيهضرنا على ميث اند رياليتي كاين كيهضر على the first alternative to the pathfinding role of leadership would be to announce vision values قيتوها yes page 270 yes that's right اذا شنو هو first alternative هو واحد الاكستريم واحد الاكستريم ديال انه يعني announce the visions and the values strategy يعني announce them كنجيبهم انا ريدي ميد وكنفرضهم كننزلهمكم في الطبله ونقول لكم هزوا لحظه طبيعه الشيء اللي كاين هو هذا مثلا هذا وان اولترناتيف معنى هذا وان اكستريم Another is the second alternative would be to get excessive involvement and get bogged down in أو العود من فتحوا المجال للطلبة كاملين اللي يقد واللي ما يقدش اللي محقق شروط واللي ما محققش أن كل شيء يقول وفي الآخر غادي نقول إذن عندنا جوج ديال الإكستريم إذن ما خصناش نمشيو لهذا الإكستريم وما خصناش نمشيو لهذا الإكستريم third alternative هو الوسطية التي لا تضير لا هذا الجانب ولا هذا الجانب nothing is no positive point is excluded or is lost okay so وبالتالي خصنا نشوفوا كيفاش نديروا يعني الثيرد alternative شنو هو الثيرد alternative يلا تفضل شكون عندها بعدا قراي الثيرد alternative Yeah, whoever, just one of you. The third alternative would be to not only reasonably involve people in the process of developing the vision, mission, and strategy, but also recognize that if you build strong enough culture of trust and are personally yourself, the power of identification is equal to the power of the movement. شنو شكون اللي يشرح الناج هذا شيء مهم جدا يعني ماشي كافي انك يعني غير تدرج داك الناس اللي معاك في البروسيس اوف ديفلوبينغ ذا فيجن ميشن اند ستراتيجي بل اولسو بيلد سترونغ انف كالتشر اوف تراست بناء واحد الثقافه ديال الثقه اللي هي قويه ما بين داك الاعضاء علاش لا ماشي هو هذا النقطه لا النقطة هو أنه عندنا الانفولفمنت خاص تكون الانفولفمنت ويكون وتكون الايدنتيفيكيشن yeah. الانفولفمنت تكون الايدنتيفيكيشن دابا الانفولفمنت سهل وباين شنو هو هو يو انفولف بيبل شنو رأيك انت شنو كتختار بعدا كتختار بحال هذوك الناس اللي كانوا كيديروا داك التعاليق يعني الغريبة والعجيبة حتى أنها قضينا نسحبوا كاع مثلا الناس بحال هذوك ما يعني تبي اكسكلود اذا غيتختار الناس اللي في المستوى اللي حققوا اللي عندهم هذيك الماتوريتي اللي كنا كنهضروا عليها بيرسونال ماتوريتي وانتر بيرسونال غيتختارهم وتيو انفولفد هذا انفولف هذا انفولفمنت واخا الايدنتيفيكيشن كي نديروا لها شنو هي الايدنتيفيكيشن It's when a person adopts another person's vision because he admires him and loves him. Yes. In fact, identification happens unconsciously. Because when you love someone, without even paying attention, without even being conscious of that, you find yourself loving his language, you find yourself loving his region, you find yourself loving, for instance, the food he likes, you find yourself loving the perfume he likes, and many other things, yes or no? Yeah. Eden, identification yes. is when you, admiration of the person moves to the admiration of his vision, of his values,
strategy. الايدنتيفيكيشن كتفرجوا في الافلام ولا كتفرجوا في افلام ومسلسلات بطبيعه الحال وكذا او على الاقل بعض منهم yes. هي العلامه ديال الايدنتيفيكيشن سبب لي مثلا كيبقى عشان مثلا شي اكتر ولا شي اكتريس في التصرفات ديالهم في الشخصية ديالهم كتولي يعني معجب بديك شخصية شنو هي العلامة؟ imitation قبل من ذلك شحال من مرة يعني واش ما لاحظتوش ان كاين بعض الناس اللي كيفاش كيتفرجوا فلام كيخرجوا متحمسين وكاين اللي they shed tears they are moved to tears كاين اللي كتبكي كيتأثر على الممثلة وعلى ذاك الحظ التعيس ديال الممثلة ولا ديال البطلة ولا البطل وكاين اللي كي يعني يعني ايدنتيفيكيشن كتحدث مني كتولي you're happy for the happiness of the person and you're sad because of the sadness of the person and وهنا كاين الخطر الكبير هنا اللي كاين الخطر الكبير اللي كيحضروا منه الناس يعني الـ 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 يعني يعني لاسونسور ديال سميتو كيخافوا انه غادي تشوف مثلا الفيلم الفلاني وغادي تحدث لك الايدنتيفيكيشن مع الهيرو وبالتالي غادي that's not where it's going to stop You will admire the hero, and then unconsciously, you'll find yourself admiring his way of thinking, his vision of life, his values, and his strategy. All right? That's the, in fact, identification. And that's the third alternative. When identification happens, What are the results? Now you follow that person not because you have to. Now you follow that person because you want to. Okay. What else? What is the difference between what is the relationship between vision and pathfinding? Sir, vision is a yes. What is the relationship between vision and pathfinding? I said that vision is personal, but pathfinding is interpersonal. No, vision is. In fact, vision is the same thing as pathfinding. Only when we are talking about one person, when we talk about vision of one person, we call it vision. But when we are dealing with vision of a group of people, then at that time. We no longer talk about vision. Now we talk about pathfinding. When we are talking about one person, we talk about that person's vision. When we are talking about a group of people, a group of 10 people, they might have 10 different visions. International zero. كيفاش نديرو نخليو هذوك 10 الناس ينتهي بهم الامر يولي عندهم 10 كلهم يولي عندهم one vision اذا one vision for one person ولكن ملي كتكون one vision for 10 people we don't call it vision we call it pathfinding واش كتشوفوا هنا كتهضروا على داكشي في الكتاب ولكن ما يعني unfortunately for you you don't I don't know what happens to your minds you don't you don't you don't you
faces. Never mind. Now vision. Vision plus mission. Vision plus mission. شنو كتعطينا؟ Vision plus mission equals يلا vision plus mission. بقات 5 دقائق بقات 5 دقائق باش نكملو يلا بسرعة. واش عارفين شنو هي الفيجن؟ وعارفين شنو هي الميشن؟ طيب إذن عندك الفيجن شنو هي الفيجن؟ أنا فيجن رؤية أو أوبجيكتيف اي تصور ديال عندك واحد التصور على الهدف ديالك ياك طيب والميشن شنو هي الميشن لا ماشي هو الهدف الرساله والرساله اللي باغي تدي الرساله اللي باغي تدي بهذاك لوبجيكتيف اللي باغي تحققي باغي تحققي yes. مثلا بحال دابا مثلا الاباء كاين الاباء كلهم كيخصو يمشي كيقول في الصباح بكري وكيخصو يمشي يخدم النهار كامل هذا الفيجن ديالو ولكن الميشن الرساله ديال الاباء شنو هي كاين لي مثلا الرساله ديالو هو انه داكشي يجيب هذاك الشيء اللي جاب ويصرفو حتى الاخر من اللي على ولادو وعلى مستقبلهم وكاين لي يعني الرسالة ديالو هو أنها يعني يصرف النص على ولده والنص مثلاً يصرفه على الصالح العام ديال المجتمع وكاين اللي مثلاً ما يصرفه لا على ولده على الصالح العام ديال المجتمع هو يمشي يصرفه على رأسه فيضر خلاها كولها كمثلاً وصرفه مثلاً إذن الميشن ماشي هي الفيجن داكور؟ yes sir إذن vision plus mission equals شنو هي تعطينا؟ غاي تعطينا destination. What? Destination. غاي تعطينا وجهة. يعني فين هادو بجوج غادي يوصلونا فين غاديين. هادو بجوج غادي يوصلونا راه فين كاين التيرمينوس. راه هو التيرمينوس. راه فين غادي نوصل. فين بغينا نوصل. دابا يعني بحال الى بحال شنو هو هذا الفيجن وميشن بحال فاش غتمشي يعني تقطعي في الورقه ديال التران الكازا مثلا الكازا غادي تقول لك كيقول لك ها هو يعني هذه الورقه غادي تسمح لك باش تمشي للفاز للكازا عين سبع ولا كازا فواياجور ولا كازا مثلا كذا ما عندنا غير وهاد التوقيت فوقاش غادي تمشي وها فوقاش غادي توصلي وهكذا مثلا وها الثمن وواحد العدد ديال يعني اذا ولكن واش هذيك الورقه هذيك كتهضر لك غير على لا ديستيناسيون فين غادي تمشي وفوقاش غادي توصلي وفين غادي وبلاصه فين غادي تنزلي وكذا طيب ولكن شنو خاصه اخو شنو خصنا من غير الفيجن والميشن فاليو خصنا استراتيجي واش غادي نمشي بالكار في الكار ولا غادي نمشي في التران ولا غادي نمشي هذاك اللي كيمشي حتى يعني يمشي نيشان ديريكت او لا يطلع حتى لطنجة وعاد يرجع كذا مثلا يعني هذا خصنا استراتيجي and then we need the values now values plus strategic plan they equal the path that leads to the destination تعطينا المنهج دابا عندنا destination عندنا فين بغينا نمشيو والله هو فينو ولكن دابا خصنا نشوفوا المنهج باش غادي نمشيو داكور المنهج باش غادي نمشيو هو استراتيجيك بلان وهذاك استراتيجيك بلان يعني خاصنا يعني يكون يعني نتحلو فيه بالقيم لاننا حنا اتفقنا سابقا
اتفقنا سابقا على to be a person of character. To be a person of character, you need to be integrated around principles. هذوك principles هما اللي كيعطيوك values باش تكوني كديري هذاك strategic plan. حلاش انتوما باغيين تنجحوا ياك؟ yes. هذا هو هذه هي الديستنيشن ديالكم ياك؟ yes. يلا ولكن هاد الديستنيشن ها هي ها الفيجن اللي عندكم وها الميشن اللي عندكم باغي ننجح باش فاش ننجح ندير ونفعل ونكون يعني عنصر فعال في المجتمع وبناء وكذا مثلا هذا الفيجن والميشن ولكن كل واحد فيكم عنده واحد استراتيجية كيفاش يدير يوصل كاين اللي يتخذ واحد الطريقة باش ينجح واحد الطريقة مبنية على مبادئ وعلى قيم مثلا وكاين اللي كيدير منهج واحد اخر بحالاش بحال انه ينقال تيوجد المسائل باش ينقال بحال علاش لانه هو حتى هو عنده استراتيجي ولكن ما عندوش الفاليوز يس كاين اللي مثلا انا شخصيا علاش انا كنهضر معكم هكا في هاد الجروب علاش كنهضر معكم في هذا الجروب علاش لان باش كنقطع الطريق على طلبه اخرين وطالبات اخرين اللي كيمكن مثلا يتعاملوا بشكل بيرسونيل ومثلا حتى كنلقى شي حاجه شي ميساج ولا كذا ولا كتكون الجواب ديالي انا مستعد نعاونك ولكن دوزي الجروب باش نتعاملوا في اطار الانتجريتي وفي اطار الاوبنس وبحالك بحال الناس باش يعني تكون هذاك استراتيجيك بلان بيست اوبون فاليوز والا كان ممكن نتعامل مع مثلا مع جيار ومع الوالي ايمن ومع فلان وفلان وفلان مثلا عن بعض العناصر اللي مثلا كيبانوا لي يمكن يكونوا ناس مزيانين او لا عاود ناس اخرين اللي باغيين يوصلوا للسكسس ولكن بطرق ما فيهاش فاليوز واش فهمتوا دابا واش فهمتوا بان الفيجن خصها ميشن وفهمتوا ان الاستراتيجيك بلان خصها الفاليوز واش فهمتوا ولا ما فهمتوا yes we understood yes ان الاستراتيجيك بلان الا ما كانلهاش الفاليوز صافي ما حناش ما بقيناش كنهضروا على التراس هذاك الشيء كاع اللي قلناه كله في السابق كله حيدنا دابا انتجريتي ماتوريتي اوكي سوا إذن الميشن ستيتمنت شنو هو الشرخ بين الميشن والميشن ستيتمنت الميشن ستيتمنت هو انه كل واحد فيكم خاصو يكون عنده واحد الميشن ستيتمنت شيء يكون عنده واحد يكتب واحد الباراغراف يقول انا يعني الرساله ديالي في حياتي هي انني ندير كذا ونوصل نحقق كذا وندير كذا وندير كذا وندير كذا طيب وهذاك الميشن ستيتمنت it should involve his purpose and his vision and his values Your strategic plan is how you are going to achieve them. Had purpose, vision, اللي هما هاد المكونات ديال mission statement. Strategic plan is how you're going to achieve them. Yes, the method. Yes, not. يعني ال شي طالب كان من بين لاكاستيون اللي كانوا توصلت بهم اشنو هما الرياليتيز ديال الفور رياليتيز بحال اللي هما الماركت رياليتيز كور كومبيتنسيز ستيك هولدرز وونتس اند نيدز فاليوز يس اور نو اوكي هاد الكتاب هذا الكتب ديال كوفي هو رجل دين هو بيسيكلي رجل دين
ولكن هو كيعمل في اطار المانجمنت والليدرشيب والبيزنس وكذا وكذا. وهاد الكتب اللي كيكتبوهم يمكن تياخذوهم تيقراوهم الناس ديال المانجمنت وكذا، ولكن في نفس الوقت ديال بيست upon spirituality. He is a very deeply spiritual person. طيب اذا هو فاش يعطينا فاش يعطي هاد باش يعطي لي زيكزوم كيعطيهم على الماركت رياليتيز على الكور كومبيتنسيز على ستيك هاو داز وكذا. اوكي ولكن حنا يمكن لنا يعني نغيروا هذاك يعني اوكي ماركت رياليتيز. فاش كنهضروا على الماركتين شنو هو الماركتين؟ هذا العلم ديال الماركتين شكون يمكن شكون يعرفوا لنا في جمله واحده how to sell how to sell a product or service. No sorry that's not marketing. It's the art of storytelling. Sorry? Sir, can I answer? Yes, yes, Yusra, go ahead. It's promoting a product or a service in a company. No, that's the result of marketing. It's persuading people to buy a product. No, that's the no. Sorry, that's the contrary. Actually, within India, well, that's what marketing is not. That's negative marketing. That's how marketing should not be. Sir, it is to create a target market. No. I will tell you in fact, marketing is not to convince people to buy your product. Marketing is to make a research about people's tastes. And when you find what people like and when you discover people's likes and dislikes, you produce for them what they like. إذن انت الماركتينغ الحقيقي الماركتينغ ماشي هو ان you convince people to buy things they don't like or they may not like or things they are not in need of or things no marketing is to try to find what is it that will make their lives better and then you produce it for them to make in fact according to their taste and to make their lives better. You convince them to come to your product. No. انت قبل ما تدير البرودكت اصلا تقدم لهم الحاجه اللي كيبغيوها. هتشوف هما اش باغيين وشنو هما الادواق ديالهم وانت تمشي تكون كرياتيف ودير دي برودوي على اللي كينسجموا معهم. هذا هو الماركتينغ. إذن ماركت رياليتيز فور أس شنو هي؟ إذا بغينا نقلبوها لهذه المسألة ديال باث فايندين اند موديلين. التعامل مثلا مع الناس الا بغيتي تكون موديل ياخذوك لان الاصل ديال هذه المساله كلها هو انه يعني to be a model of what of pathfinding and of this and that. اذا بغيتي توصل خاصك التراست خاصك speed of trust هو to هذوك ديبوزيت. عاقلين على الديبوزيت ياك؟ yes. طيب خاصك دير في الانسان واحد ديبوزيت اللي هو كيعتبره ديبوزيت ماشي الديبوزيت اللي انت كتعتبره ديبوزيت. بعض المرات
بعض المرات يعني باك يصرف واحد العدد كبير ديال الفلوس مثلا باش يجيب شي باش يجيب الدار واحد العدد ديال المسائل وهو جاي فرحان وكيسحبوا هو كيسحبوا هو راه يزيدين ديبوزيت كيسحبوا هو راكم راكم انتما غتكونوا فرحانين بهذا المسائل اللي كيجي ولكن انتما كتقولوا له لكم كتقولوا له عن طريق الام لا راه ماشي هادشي اللي كنبغيو حنا هادشي اللي صرف هذا الامر وهذا كون هي خلاه كون هي جاب كون هي عطاه لنا فلوس او لا كون هي دار لنا به هادي وهادي وهادي يس اور نو يس يس اوكي سو ذن اذا خاص في الباث فايندين فاش نتعاملوا مع الاخر فاش نتعاملوا مع الاخر خاصنا نشوفوا اشنو الاخر شنو هو التيس ديال الاخر شنو الاخر باغي اشنو هما المسائل اللي الاخر كيعتبرها ديبوزيت داكور ستيك هولدرز وونتس اند نيدز واحد العدد ديال الطلبه سولوني شنو هي ستيك هولدرز شنو هي الفكره اللي عندكم على ستيك هولدر سير كان اي انسر يس بليز Yes, it's the opposite of a shareholder. It contains everyone that is affected by that business, from customers to employees to employers, not just those. Why? Why? It's the opposite of a shareholder. No. It involves everyone. Stakeholders. هو it involves everyone وبالتالي it involves حتى هذا الشيرهولدر حتى هو involved ولكن دابا طبقنا يلا طبقنا على chapter 11 ولا chapter هذا على الموديلين والباث فايندين اعطينا امثله من الواقع ديالنا بحال فاش كنديروا المشروع وكلشي كيولي كيستافد من داك المشروع هي ولكن شكون هو هذا كلشي the workers and the customers and the environment everyone who is affected we begin from suppliers قبل ما تجيب هذيك الماده اللي غادي يخدموا بها الامبلويرز خاصك تشوف السبلايرز خاصك السبلايرز تعامل معهم بشكل اللي يستافدوا هما الاولين you need to consider their wants and their needs هالو السبلايرز and then your customers جبتي واحد السلعه واحد الماده خام وصنعتيها باش يجيو الناس الكاستمرز ياخذوها وعود الثالثه الحلقه الثالثه هما الامبلويرز اللي صنعوا هذاك البرودوي خاصك حتى هما تشوف their wants and their needs وحتى هما you satisfy their wants and their needs شكون اخر الشير هولدرز اللي قلتي الشير هولدرز هذوك هذاك البيزنس اللي عندك انت خاصو مثلا جوج مليارات ولكن انت يلا عندك واحد 10 مليون اذا كي دير توصل جوج المليار كتقلب على المساهمين كتبيع هذاك البيزنس باش يدخلوا معاك ناس هذوك المساهمين الا ما شفتيش their wants and their needs and their wants and needs if they are not satisfied let go of you they will let you اذا خاصك تنتبه يعني الاحتياجات والخصائص اللي كيفاش تغطي الخصائص لا عند السبلايرز ولا عند الكاستمرز ولا عند الامبلويز ولا عند الشير هولدرز ولا عند الانفسترز ولا عند شكون اخر مهم جدا لوكال كوميونيتي لوكال كوميونيتي انك خصك ما تضرهمش ما تديرش بوليسيون مثلا شنو اخر وخاصك تفيدهم باش غيتفيدهم
واش كتعرفوا ان واش كتعرفوا ان في القانون الى جا شي مصنع شي بلاصه تيمكن الناس يحتجوا عليه الى كيحصل ضرر الى كيحصل لهم اي ضرر يحتجوا عليه ويوقفوه ولكن صوروا حنا ان ما كيحصل حتى شي ضرر ما كيحصل حتى شي ضرر نهائي من هذيك يعني البلاصه فين كاين الناس الكوميونيتي لا وك الكوميونيتي اللي عايشين تما واخا هكا كيمكن لهم يحتجوا عليه ويوقفوه علاش كلهم يقولوا ان الضرر ماشي ما حصلش ولكن حنا ما مستفدينش لان فاش تجيب المصنع للمنطقه ديالنا خاص ماشي تجيب المصنع مثلا نفرضوا لهنا لهنا لفاس تجيب الناس من طنجة مثلا يخدموا لا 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 حنا المصنع اللي جبتيه لفاس خاصو خاص يعني خاص واحد النسبه مئويه من العماله من اليد العامله تكون من هذيك المنطقه فهمنا هذا النقطه الاولى ثانيا غادي يقولوا له واخا فاش انت فاش انت فاش هذا فاش هذا الربح هذا الربح اللي جا هذا السيد باش يحقق واحد الربح في هذه المنطقه من هذه المنطقه واخا هو كيحقق واحد الربح من هذه المنطقه ولكن هذه المنطقه اشنو حتى هي الربح اللي حققت منه هذا هو علاش كنلقاو مثلا في هذا يعني في فريبغا مثلا الوصيفي فريبغا هاز لا لو كوتي سوسيال الديور ديال المستخدمين داك لي بيسين لولادهم دوك يعني واحد العدد ديال المسائل اللي داخله في الكوتي سوسيال كدير لهم هو اما فابور واما بتمنه رمزيه مثلا اذا هذا يعني then ستيك هولدرز هما سبلايرز نمبر 1 سبلايرز نمبر 2 customers number 3 employees number 4 shareholders number whatever حتى كتجي local community حتى هي خصها تستفد حتى هي خصها ما يحصلش الضرر حتى هي خصنا we need to consider to pay attention to their wants and their needs okay نو غادي نجيو دابا هضرنا على كنا كنهضروا على الميشن فيجن اند ميشن when we talk about vision and mission are something which is personal كنا بغينا نرديهم interpersonal كنوليو كنهضروا على co-missioning when we bring together the four needs of the individual. شنو هو the four needs of the individual? The four needs of the individual. For the body to live, for the mind to learn and develop, for the and to bring together the four needs of the individual with the four needs of the organization. ولكن كاين واحد المستوى اعلى اللي هو universal mission statement that is to say how to improve the quality of life of all stakeholders suppliers هي هذه اللي كنا كنهضروا عليها local community ودابا كندخلوا حتى the government حتى the whole country وكندخلوا حتى the whole region و the whole world why not okay I should have been sleeping 1 hour from now before. Thank you, sir. Okay. Sir, what is a margin? Yes. What is a margin? No. Margin. Margin. Who will benefit?
no margin, no mission. No mission. If you're working with, okay. Yourself with myself now. This is an example. I always like examples from real life. I have a mission. I have a mission, for instance, to help people. But in fact, if margin, who will benefit? Now, my question is, did you benefit from this session? Yes, of course. Okay. Okay, here it is. Yes, that's right. Mission and no margin. ما غاديش تعطيك النتيجة. لأن كاين عندك أنت عندك مثلا أنت صاحب رسالة. ولكن الناس اللي كيخدموا معك ما they don't benefit. ما كتخلي لهمش واحد الهامش ديال الربح. واش غادي يمكن لك هذيك الرسالة ديالك؟ أولا كتخلي لهم واحد الهامش ديال الربح ولكن ما عندك رسالة. ما عندك رسالة معناها اللي بغى يدير شي حاجة يديرها بأي شكل بأي طريقة يعني بشكل فيها بطريقة فيها كتحافظ على الأخلاق وعلى القيم وكذا أولا كيف اللي بغى يدير شي حاجة يديرها. واش هذه غادي تعطي النتيجة؟ فوقاش غادي تعطي النتيجة هو في الوقت فاش يكون there is margin and of course there is mission. Okay, here. Yes, sir. Thank you. So we must have a mission, both a mission and a margin, but individually they are insufficient. When you are dealing with people, شنو هي المشن ديالك؟ فاش علاش حنا كنهضروا على علاش كيهضر هنا على المشن؟ هنا علاش كيهضر على الرسالة صاحب الرسالة؟ لأن أنت دورك في هذا الشابتر، في هذا الشابتر 11 شنو هو دورك؟ إلا بغيتي تخلص أنت هذا الشابتر 11 شنو هو دورك؟ يلا تفضل شيا شنو هو دورك؟ To create the shared vision as we said before, the strategy and values. عندك أفراد الناس واحد الفيجن مختلفة. Your mission is to bring them together around one vision. Okay? This is mission for you. Yes. If there is nothing they can benefit, why should they? لما بينتهم إلى التوحد ما لقى حتى حاجة يعني حتى شي ربح فأنه يتخلى على الفيجن دياله ويأخذ الفيجن الجماعية. وش غادي يقبل؟ No, he won't be motivated. He won't be motivated. إذن شنو خاصك؟ خاصك with mission in order to achieve. You need to offer every single person some benefit. So always remember that mission goes with margin. If there is no margin, there is no mission. Okay, thank you very much indeed. It has been a pleasure being with yourselves for these 2 hours or 2 hours and a half. If you, in fact, whoever
whoever wants to join the in fact the self development group. In fact, we have a group, and in fact we can meet in the university, and even as I said before, somewhere else. There is a in fact benefits for everyone. There is benefits waiting for everyone. Benefits of being a purified person and an enlightened person, a person who, in fact, who can make a difference in life, in society. Thank you very much indeed. Thank you so much, sir, for your time and consideration. Thank you, sir. This is what it takes to make deposits. Yes. Thank you so much. Thank you, sir. And there is someone talked about internalized principles and sacrifices. If you don't accept to make sacrifices, you can never be successful personally. Yes, you can be successful in your person, but not in the art of interpersonal relationships. Yalla, ala kulli hal, shukran bzaf. Yalla, assalamu alaikum. Yalla, thank you, sir. Thank you, sir.